گیلکی زبان نیست، فوق زبانه. یکی دیگه از قابلیت‌های زبان گیلکی رو میخوام بهتون بگم که از اصالتتون لذت ببرید. تو زبان فارسی برای منفی کردن فعل‌ها یه نون به اولش اضافه میشه، مثل نرو، نخور، نکن، همین. اما تو زبان گیلکی ما 3 مدل منفی کردن داریم. بریم تا بهتون بگم. تو حالت اول ما هم یه نه اضافه میکنیم برای فعل‌های ساده، مثل نوشو، نینیش، نوخور. حالت دوم موقعی به کار میره که نون منفی ساز وسط فعل هست، مثل چاکودن، چان کودن، دوکودن، دون کودن، فوکودن، فون کودن. این حالت برای فعل‌های پیشوندی به کار میره. با فعل‌های پیشوندی میتونی تو پست قبلی آشنا بشی. و در حالت آخر یه نوه یا نوستی به اول فعل‌هایی که به صورت مصدری هستن اضافه میشه، مثل نوه چکودن، نوه فکودن، نوه دوکودن، نوه شوان. اینا ظرافت زبان گیلکیه که اصالت ازش میبره.